شوانم ما هرجه برنامه تاریخی واره انو دمش ما و هر دمش ماش من کامزه قرسی دگیرنی ما گونو هفته برنامه خو مزه قرسی ده تمام کر بحث تاریخ ایجاب کر کاچ انتیکیتی استه چنی چی کو استه چی کو بال مانجنه ما گو هم بدن ناس کردن شماره هم بدن شناسنه و ما گو بحث تیای بکر اثر اورارتویا ورنی میلادی دمو نولوتیک چی استو ما گو بموج نشمان نشان بکر قال بکر کرم مزه قارسی ده گیرنه راستی نامزه ده زعفه نو دورمه قارسی ده ارداخان ده هنجا ده باجاران بینا ده چیکو وجی آمیتیا زیکو شار بیوتیا زیارت بکرو چه انتیکه کو بنی اردی را وجی سر اردی را اثر کو میان ویرانه ده میان خربا ده وجی آمیتیا شاریانو زیارت کنو ما گوزی قانده کو زمان ما گیرا ما گوشمار قال بکر نکاتی هنی اثری است زعفه انی اثرا زعفه انتیکیا زعفه باجار آنیو کان را وجی زعفه کو اثر کو تیاده نا ویترینا ده ونی میلادی وقت دمو تونجی هزار سرا راویشنه چیه کو ملت خوری آمور کو بکار آرده تیا ما گو بموجنشما راستی انی آمور کو تیا زی دستار زی حوانی چیه کو او چاخ ملتره بقیمت وی آنزی حیات اینره گانه اینره پیگانه اینه و رعتی بو آمور کو بکار آرده او چاخته زعفین نانیتیا زعفین قاف که راسته زعف کو کمرار آمور کو آمه وراشتنی زی حوانیه زی دستاری به دستان مردمه همه وراشتشی دم کو هدی ملت بوندر چیا بینو جوبینی بوندر چی بین کنه علم انسان آورشنو آمور کو بکار زیانه هدی قلیتین بنو زیده دم کو مانزدیانه مردم ایدی قافکا و رازانه چامور کو پوجنه خوره بکارانه سمد ورد خو سمد کو چی کو تده محافظه بکنه قافکی نکو دمو نزدی مایانه دولت کو معدنا بکارانه اورار توی ما اثر نتیا زعفه دنا منطقه هرم قرسی ده و کاغذ مانی ده آنی ده آنزی باجار ارداخانی ده چی کو آمیتیا دنا مزده یعنی پیشوازی کردن ملت شارکو یعنی تیا یعنی اینه گوشتار کنو ددم ونی عیسی ونی میلادی به هزار سرا چی تیا استی وقتی چاغ تونجی دمری ده حتی ملت چی آور شنو حتی علمی دزی حتی تکنیکی ده شقا آور شنو ملت ایدی دمر بکارانو وقتی که دمر کارانو ملت که او چاخ ایزنو آور زیده شنو سر اولی ده ملت هری بکار آرده بعدی جیا کمر بکار آرده چقا هدی معدنا بکارانه آجو کرات یا زعفه چیکو ونی میلادی دمو نولوتیک تینو وینایش آمیتیا تیا آرده کو هره کو هما پوتم به ایچی همه وراشتنی یعنی قافکی این روان قافکی کوپی انیزی کمره په تیاده حوان زیکوانه گنمه خو بکارانه سمد ورد خو په ور خو
به آرد ترا ورازنه ترا چیا ورازنه ایزی نکاتیا یعنی کمری راستی هر منطقه ده نا حوانی نا دستاری هر چقازی بوریزی آرمانجی اینه بکارانایش اینه یو سمد کو ورد خو گان خو حیات خو آور بره یعنی چیا بکارانه نکا قفکی تی استه حوانی تی استه انیزی ونی میلادی به هزار سرا تاریخ کو ملت کو تیا جوا و به هزار سرا ونی میلادی تی یعنی چی کو بکار آرده مایش کنی واجه ما گو نکا بگرن چی کو حتی نزد روژ ما یعنی ما گوی نزی بحث شماره بکر هدی چی کو نا مزدازی است وقتی کو تیا دولتی ضعف نزد ویستیرس مدنیتی تیا یعنی وشونه ونی میلادی و بعد میلادی ای مدنیت ها را ضعف اثری ماننی راستی نا اثری هنک حتی اعتقادی هنزی حتی میماری ده خونیشان مادانه وقتی که اعتقاد مسیحیتی است و زی خاچا زی شیرا چیا موتیفا ورازنه وقتی که اسلامیتی انو تیا موتیف اعتقاد اسلامیتی است راستی تیا دم عثمانی است تیا ونی میلادی است دم آقوینی است نو برانو زعفجی سر مزلاد سر ترباد یعنی بکارانایش نو ساره برانی نو زعف منطقه دست و راستی قرص دست و ارزورم دست و درسم دست و ارزینگان دست و سر مزلا زعفجی بکارانه ما اشکنه یعنی واجه یعنی موتیفی زعف منطقه ولات ما دست و انو تصویر ساره برانی زی راستی زعف جاده است و د سر مزلا د زعف جی د سر تربا د سر گورا د ساره برانی سر مزلا د یعنی بکارانش انو زی موتیف شاهمرانو د کنایش آنی ده همو و وینایش دولات ماده خورا شاهمران جای که زعف هیراگینو دولات قرصی دزی افسانه خبروش کی زعف سر یعنی میتولوژی است د باجار مردینی ده د باجار مرسینی دزی د باجار کردستانی ده حتی باشوری باکوری ده هر چقاسی ببوزی نا شاهمران زعف همو شغل نایش نازی موتیف جوا گانی و به هزار سران و نکاتیا و شاهمران راستی سمد ارمنازی سمد ترکازی سمد کردازی زعف یعنی شغل نایش انوزی موتیف جو د خربایان آنی ده همو وینایش نکا گانی و چی کو به هزار سران و ما دست خدا نجه راستی ما پیشابه نزی نازی موتیف کو سر تربک تامو ویناشی نوشته به تیپ عربی همه نوشتنی نوچارا وجو سر جیده در حق جیده معلوماتی چنی راستی همو تیازی ماشکن واجه دمکو مسلمان یعنی تیا استیلا کنی آنزیاد تیا کنی بین کنترول خو دی دماده همو وراشتنی ماشکن واجه چنکی تیپ عربی کو عربی حیانی تیا تیپ لاتینی زعفجی یعنی شغل نایشی ما گونکا به تیا یعنی تصویر بینی استه انیزی راستی خربایان آنیا ده همه وراشتنی انیزی موتیف ارمنان زعفجی تصویر شعری است شعر زی یعنی معنی حیز و قوتی ده ضعف دولتا ده موتیف شعری رسم شعری یعنی شغل نایش انیزی ده باجار آنیو کوناره ده پایتخت ارمنا ده همو وینایش راستی باجار
آنی زف باجار کو کان و شهر کو زف کانو به تاریخ خوزی کانو به میماری خوزی کانو ورنی ارمنازی جوایش ببی و بعد ارمنازی ببی حکمرانی ارمنا بعد ارمنا زح مدنیتی تیا راوره لانی کو شما ویننه میماری ارمنانو موتیف شیرا است و موتیف اجدرا است و انوزی خو نشان هیز و قوتی دانو ده ضعف مدنیت ها ده ضعف دولت ها ده زی سمبول خوره موتیف شیری نو بکارانایش دولت کرده ده زی راستی موتیف شیری است و زی ایوبی ازی ضعف شغل نو بده میماری خوده راستی دو ولات ماده ده نامنطقه ده ضعف هرمه ده موتیف شیری سمد هیز و قوتی یعنی شغل نایش ماشکن یعنی واجه نکاما گو مزده بگیرن که ده کانجو مدنیت ها ده چه است و چه رسو ما دست ما گوشمار بس بگیرن هدی یعنی نشانه که ملت آویر شنو انوزی زی مشکا زی دوکلی کو سمده کو ماست خو کنه جی کنه دورون انازی این را نمونه که هنی جا ده پوست حیوانه وقتی کو گورننه پوست را هنی جازی قافک را هنی جازی تخت را اینو بکارانش انیزی نمونه که این روانی قافکی کو تیازی وقتی کو قافکی نوه همه وراشتنی هری را همه وراشتن بعد جیازی قافکی ایدی سرین میمار دی دسنی صنعت یعنی بکارانش وقت هدی قایقی اینه استاتیکی زی استا ماشکن یعنی واجد یا هنی پره کو همه بکارانش هنی دماده وقت بیزانسی وقت ارمنی وقت عثمانی وقت عباسی وقت امویه هنی وقت جمهوریتی نزدید همه بکارانش خورا وقتی که مابال خدانه جه ایکو نوشته اینه به عربی همه نوشتنی وقت عباسی و امویه بعد سلجوق و عثمانی زی ای الفابه بکارانه راستی این زی استه چی که ارمن و رومایا بکاراردو حکمران رومایا بیزانسازی استه سری نده شکلی مشکنی نواجن د دم نزی و دم کانی دزی پره کو د تجارت دامه بکارانه اشتیه استه ضعف این راستی روما و بیزانس یعنی گریکا زی استه عثمانی و ایسامی زی استه تیا مشکن واجب پره کو همه بکارانهش و ایکو د کنایشا د همه وطنی تیا نکا یعنی زیارت کردن انی کوپیزی د وقت خود سمد آو سمد شرابی سمد چیوبین سمدی کو ورخو و پیورخو محافظه بکره همه براشتن راستی ضعف هرماد نا کوپی گردیزی استه نا کوپی سری همه گروتنی استه ماشکنه یعنی واجد تیاد ازی رایناج پره کو تجارت تا همه بکارانش روما یا ایران پرسا عباسیا دمی مسلمانی کو یعنی تیا دمی اسلامیتی ضعف این را استه انیزی د کنایشان آنیا د آنزی دورمه قرسی ده وقتی کو تیا کنن همه وینایشی و تیا نکا یعنی سرگین چی نشانش ماده چی شارزی است تیا راستی انازی خنجر کو دم و چاق دمری دا امیا وراشتنی ده این نمونه را جو یا نوینایشی
انو زی آریک و دستان و ترابان زی دستاری بکاراردو یعنی قافکه دم نولوتیکی همه پوتنی همه وراشتنی ده تیاده قاقین استاتیکی چنی راستی بعد که حتی تاریخ نزد مایانو دی سر نام اینه موتیفا ورازنه سر اینه چو وش و رندکا ورازنه انی ونی میلاد اضافه نامه بکاراردنی تیا راستیزی چیه که جینیا سمد سوسی خوره بکارارده خورا جای که جینی ببک چیا کنی وش ورنده که اوزی تیا چیه که خود کرده خود مل زی قولیه زی بازنا زی گشتره چیه که جینیا بکارارده و راستی زافینه چیه که شغل نخوره اینه وکی بینی رین قافکی استه سمد بویا وشه سمد چیه خوی رنده کوش محافظه بکره ای قافکی هم بکاره اینایش انی سمد ورو پیور خو سمد آب خو سمد شراب خو چیه خو انی زی قافکی نه تاس وری سمد کو ور خو بوره انو ادمی اورار تویانو د باجار ایدری ده همه وینایش تیا یعنی پیشکشنه کو یعنی تیا زیارت کنه راستی دورمه باجار قرسی ده باجار ایدری و ارداخانی ده چی کو یعنی وینایش ده مزه قرسی ده نا جامکانا ده یعنی زیارت کردن تنینا دورمه ده مزه قرسی یعنی بکارانش ایدر و ارداخان ده زافینه چنی اثر کو یعنی وینایش تده یعنی تیا یعنی نامزه ماشکنه واجه تیادازی چی کو جینیا بکاراردو سوسینه زافینه گشترینه استه راستی مورینه استه به کمرا و کرایا همه وراشتنی راستی دمی اسلامیتی دوسپینه استه راستی تیازی وقتی اورار تیازی انی شرک و سر رماده یعنی بکارانایش خنچرینه استه سر تیرو کونا استه درزن این است چی کو پید دشتن خو کنه تیاد عزیزه بازنه است جینی وقتی کو کنه مل خو بازنه تیا زف هم اشاری هم سوسی است تیاد باجار آنی ده همه بینن گوشتار ما هرجیه انیزیزه قاندیلان سه چلایان آدر خود تدوه کنه زی چایدانان چای خو کنه سمد شراب خو انیزی زفه ده باجار و انتیکه باجار آنی ده همه وینایش راستی چای کو تیا زفیان رو پیشکش کردن اثر تیا زفه اینا ده باجار آنی ده همه تیا ماشکنه یعنی واجه شارکو او چاخ جویو اینره چی لازم بو هرچی گور لازماتی خو وراشتنه موم خو قاندیل خو قافک خو هم ورنی نولوتیکی هم باد نولوتیکی اثری تیا یعنی ورنی ما وینن راستی ضعف اثرات تمیان کرده سمده کو باجار ایدری و ارداخانی و قرسی ده تیده تمیان کرده یعنی تیا قافکه ضعف اینه گردی است راستی سمده دمسی خو سمده رونی خو سمده آوی خو ضعف همه بکارانش نامنطقه ده نا قافکان پیلارا مردن ببینو کمیو ما واشتنی نازی نشانش ما بدن ما گونکا به انی بران معظمه به مجنن شما
گوشتار ما هرجه مرکز بر دبران معظمه و استتیکا و گرداد راستی معنی دی هم به میماری خو هم به هیبت خو بال ما راستی نهورد بری قاناتی بری کلیسه 1907 ده همه نامزه ده 1908 ده میانبرانی نه ده همه وراشتنی میماری ارمنانو جوری نه ده تصویر قرطلا استه دهوردی براده بری دقانات بری زحف پیلو گرده به دار گوزه همه وراشتنی راستی سر جیده صنعت که آن وش وراشتو کی مردن په شابنو په حیرت ماننو نه کمر کشماوینن تیده کلیسه رارده نو چان کلیسه و تراردو 1907 آن نا کلیسه و چاخ رحیان و چاخ نا کلیسه ده یعنی زیارت کردنی نه بری سری نه ده هم موتیفی جوری اینه ده نوشته به ارمنکی به انجیل را چی همه نوشتنی سر جیده موتیف جیزاف اینه تنه گره هنی جاده هر چقدر تعریفات سیبه بو نابری بری قاناتی اورجیناله راستی وقت ده موزه قرسی ده اعتقاد مسیح عیسی سروزی چی است بر دیر است تیا هنی خاچی است ما این نزیب موجود شما تیا تصویر خریستیانی است راستی انیزی دیرا رهامه تصویر یهودیتی است مور سلیمانی است اونجا خاچی است ما اشکنه وقتی که عیسی مسیح کرد و چارمخ او تصویر این است راستی هم تیاد تصویر ضعف دینازی است و نی میلاد چیزی است مسلمانی اثر و اثری است خریستیانی اثر عیسی مسیح سر و چی است راستی نام مزده چی وش ورندکی است لا و دم ما بابا ما گوشمارش جور دزی چی وش ورندکی ببه ما گوشمارش تماشاوان ما هرجه مانو هفته زی همه پیمی برنامه خو مانو هفته زی خاطر خو مزه قرصی را شماره وازنه ما هیوی کنه برنامه ما وشش ماشه حتی برنامه کو بیم بمانه خیر و وشیه ده بخاطرش ما